Et l'appartement témoin. قلت لي دوبل فيتراج و... ورخام اسبانيول دوبل فيتراج ورخام اسبانيول ودوبل شوفاج سنترال avec hot four ou plaque WC salle de bain le contenu chambre à coucher sans placard mais avec climatiseur du placard couloir le bloc de nuit sacre wahdou هذا انترفون هذا كاميرا دو كليماتيزور فيها في كل بيزا كليماتيزور الصالة في انستالي انستالي هذا الاستراكتور على السان دو بان هذا شوفاج سنترال